ሻሎም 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 ኣብ ርሕቁን ቀረባን ኮንኩም መደብና ኣፍልጦ ትከታተሉ ዘለኹም ዝኸበርኩምን ዝኸበርክን መደብና ኣፍልጦ ሎሚ እውን መሃር ዝብልናዮ ትሕዝቶ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ሰናይ ምክታል ንግሆ ካብ ዓራትና ትንስእ ኢልና ንገብሮም ንጥፈታት ነተን ተሪፈን ዘለዋ ሰዓታት ናይታ መዓልቲ ብሕማቕ ይኹን ብፅቡቕ ኣዝዩ ጸላው እዩ። ትንስእ ኢልካ ብጭንቀትን ፀቕጥን ዝጀመርካያ ዕለት ዝተረፈ ሰዓታት ተመሳሳሊ ናይ ምዃን ተኽእሎ ልዑል እዩ። ስለዚ ትንስእ ኢልካ ክትገብሮም ዘለካን ዘይብልካን ንጥፈታት ንምፍላጥ ኣብ ተግባር ምውዓልን ኣብ ዕለታዊ ንጥፈታት ዕጉት ክትከውን ክሕግዘካ ይኽእል እዩ። ንሎም እምበኣር ብዝተፈላለዩ መፅናዕቲ ዝተረጋገፁ ኣብ ዕለታዊ ንጥፈታት ዓንቀፍቲ ዝኾኑ ግን ከኣ መብዛሕትና ብፍላጥ ኮነ ብዘይፍላጥ ንግሆ ካብ ዓራት ትንስእ ኢልና እንገብሮም ጌጋ ዝኾኑ ንጥፈታት ክንፍትሽና። ሰናይ ምክታል፣ ተደጋጋሚ ደወል ኣላርም ምምላእ። ገሌና ምናልባት ኣብታ ቀዳመይቲ ደወል እንተዘይተሰኣና ኢልና ነናይ 10 ደቂቕ ፍልይ ዘለዎ ማለት 6:40 6:50 7:07 እናበልና ንመሊ ኢና። ምናልባት ኢልና ክንዲዚ ኣላርም ምግባልና ንኣእምሮና ኣማራፂታት ከም ዘሎ እሚናዮ ስለ ዘለኻ ኣብተን ቀዳሞት ደቃይቅ ክትበራበር ዘሎ ተኽእሎ ፀቢብ እዩ። ንግሆ ቀልጢፍካ ክትበራበር ዘይትኽእል ክትከውን ትኽእል ኢኻ። እንተኾነ ተደጋጋሚ ደወል ብምስማዕ ጥራይ ከም ትበራበር ጌርካ ንነብስኻ እንተላሚድካያ ቀልጢፍካ ናይ ምብርባር ልምዲ ክተማዕብል ኣይትኽእልን። ቀልጢፍካ ናይ ምብርባር ልምዲ ምጥራይ ብዙሕ ልምድታት ዘድልዮ እዩ። ሓደ ካብኡ እንተኾነ ብዘይደወል ክትበራበር ምኽኣል፣ እንተዘይኮነ ድማ ሓንቲ ደወል ምስ ሰማዕካ ብንጥፈት ካብ ዓራት ክትእለ ምኽኣል እዩ። ስለዚ እዚ ልምዲ ኣብ መጀመርያ ክሸግረካ ይኽእል ይኸውን። ብኣካላ ተንሲእኻ ደወልካ መታን ክትፈልጥ ደወል ትሰምዓላ ሞባይል ወይ ከኣ ሰዓትካ ካብ ዓራትካ ኣርሕቕ ኣቢልካ ኣቐምጣ። ከምዚ ዓይነት ልምምድ ንሓደ ሰሙን ብዘይምቁራፅ እንተጌርካዮ ዝዕግብ ውፅኢት ክትረኽበሉ ትኽእል ኢኻ። መልእኽቲ ንምፍታሽ ሞባይል ምጥዋቕ፣ ኢሜይል፣ ፌስቡክ፣ ኢንስትግራም ኮነ ካልእ ማሕበራዊ መራኸቢታት ትንስእ ኢልካ ሞባይልካ ከም ትፍትሽዮም ዝገብሩኻ። እንተኾነ ከምዚኦም ዓይነት መልእኽትታት ቅድሚ ምንባብካ ፅቡቅ ጌርካ ክትበራበር ኣለካ። ኣቐዲምካ ሞባይል ምፍታሽ ወይ ትንስእ ኢልካ ቴሌቭዥን ምክትታል ሒዝካዮ ንዝነበርካ መደባት ጉቡእ ኣተኩሮ ካብ ምሃብ ይዓግተካ። ሓንሳብ ሓንሳብ ከኣ ናይቲ ዕለት መደባትካ ብዘይውጥን ኣብ ዋጋ ዕዳጋ ክኣትዎ ይኽእሉ። ብግቡእ ከይተበራበርካ ናይ ማሕበራዊ መራኸቢታት መልእኽትታት ዝኾነ ቪድዮ ክትርኢ ወይ ክተንብብ እንተጀሚርካ ኣእምሮኻ ቀስ ኢሉ ኣብ ክንዲ ዝበራበር ብማእለያ ዘይብሎም ሓበሬታታት ስለ ትመልኦ ፀቕጢ ክስምዓካ ይኽእል። ስለዚ መጀመርያ ኣብ እንበራበረሉ እዋን ኣቐዲምና ብዝተወደበ ኣገባብ ነብስና ክነረጋግእ ናብ ዕለታዊ መደባትና ክነተኩር ይግባእ። ዝተፈላለዩ ማሕበራዊ ሜዳታት ዘመሓላልፍዎ ሓበሬታ ጠቃሚ ወይ ድማ ሃሳይ ክኸውን ይኽእል። ክልቲኡ ሸንኻት ማሕበራዊ ሜዳ ሓሳባትካ ዝሰርቕ ጭንቀት ዝፈጥር ስለ ዝኾነ ትንስእ ኢልካ ናብ ዕለታዊ መደብካ ክተተኩር ይግባእ። ድሕሪ ምትንሳእኻ ሞባይልካ ከይከፈትካ እንተተኻኢሉ ክሳብ እዋን ምሳሕ እንተዘይተኻኢሉ ከኣ ብውሕዱ ኣስታት ፍርቂ ሰዓት ዝኸውን ክትፀንሕ ኣለካ። ብተወሳኺ ካብ ዓራትካ ከይወረድካ ሞባይል ምፍታሽ ንውሕድ ግዜ ሓሲብካ ትጅምሮ እኳ እንተኾነ ከይተረዳእካ ነዊሕ ግዜ ክተባኽን ትኽእል። ኣብ ዓራት ኮንካ ካብ ሞባይልካ ሓበሬታ ኣብ ትፍትሸሉ እዋን መብዛሕትኡ ግዜ ዘይስሩዕ ኣቃውማ ስለ ትጥቀም ኣብ ኣካላትካ ቃንዛ ክፍጥረልካ ይኽእል። እዚ ብተደጋጋሚ ምስ ዝኸውን ኣብ ስራሕካ ዓንቃፍ ዝኾነ ጥዕናዊ ፀገም ክፈጥር ስለ ዝኽእል ካብ ከምዚ ዓይነት ልምዲ ምቁጣብ ተመራፂ እዩ። ዓራትካ ዘይምንፃፍ፣ ዓራት ምንፃፍ እታ ቀዳመይቲ ዕዮ ናይታ መዓልቲ ክትከውን ኣለዋ። ትንስእ ኢልካ መዓልታዊ ዓራትካ ዘይተንፅፍ እንትኾንካ ሓደ ካብቶም ኣብታ ዕለት ክትገብሮም ዘለካ መሰረታውያን ነገራት ተጉድል ኣለኻ ማለት እዩ። ትንስእ ኢልካ ካብቲ ዓራት ከይረሓቅካ ዓራትካ ክተንፅፍ ምኽኣል ነገራት ኣብ ሰዓቱ ናይ ምስራሕ ኣውንታዊ ልምዲ ከም ተጥሪ ይገብር። ጥራይ ዘይኮነ ካብ ስራሕ ይኹን ካብ ትምህርቲ ደኺምካ ኣብ ተኣትወሉ እዋን ዝተወንዘፈ ስራሕ ካብ ምፅናሕ የገላግለካ። ዓራትካ ኣብ እዋኑ ምንፃፍ ነታ ዕለት ብሓደ ዕዉት ስራሕ ትጅምራ ስለ ዘለኻ ዝተረፈ ዕዮኻ ብኣድማዒ ክትሰላስሎ ኣውንታዊ ድርጊት ክኾነካ እዩ።
اب كبابي عراتكا زولوك انت امنتي نمتراين عراتكا نمتعراين زوستلكا دقايق وحدو كوانتوخونا ترخبو عقبت ناي مسرح درغيت عابيو سلزي بستغالة متن تنسيلكا عراتكا انصف الباسات كتمرز قزي اي تباخن مبزاحتينا كاب عراتنا تنسي مسبلنا افتام عالتتيا انتاي تخديننا كم نوعل نممرات نطفق قزي بزحيو اتي ناب سرح يخون ناب تمرتي ادالينا يزلنا يو امرونا درو بزي اينا يحشني زبل نايم ريج اووتري اب سرح كم نسمديا نقبرو قزينا تراي زي كوني قلي خابتي اب سرح نطفق زقبقنا ناي اتو كرو تاعتون اب ممرات الباسات نطفق لنا اتي نصباح كنوديو زد لينا الباسات بدرو بقبو تقربو كحدر الومبر تنسي إلنا كداونتي أم ممرات أب مسترار شابد بد مبال نايسراح ونخاز الداخم سلزخوني كو قد إقبا بدو الساخي نقوه مستنسانا انتاي كم تقرس انتاي كم تمساح أبزولو نايشتو حسابات بزوح جيزيتا اللي خنتخونكا عبيت حسابات نزيد اليوم وسانيتات أب موسان كتطفقو زقباءكا قزين تعاتن سلة تهلخ أفتا معالتي نتفتاتكا ألو تاوي سلوى كهلو إخيل زي مقرهاس مصنع تتات كم زحبرو كورسي بتعناوي أقداس نوتو لعلي مساحن درارن أب كدميت إسراع كبدغات عنو بزحلو مقب مملا نحن قولكا أكال كان أخل تعاد كولو سلز قبر أفتعلة عوت نتفتات كتسلاسل يحقز مبزحتي أم كورسي زنو تروس سبات مساح للعاقن سلز بولحو تعناو تقامات نايد حريق أتر عيو أم بنتفت زي مسلسال زأم السلو تقامات يفتر كورسي من تارزوم تقو تعناو صعبين ندخام لبي مكلاع ميزان موساخ سقط دم موساخ نيشي كوريا مكلاع مغراشن كالاوت زا امسولو يركبوهم نقوهم مستبرا بركا حاد خافتهم اتو كرو خطبهم زقباعكا نقرات مخانو استوعل تبتب الكاكا بقزاخا كي قرسكا بطومي كاتوالس كي تهلو مرقلقات ايدلي زوازي حسابات ابز حجي دهرقا قرسي اي قرسنيوم قلا سابات كامو قرس خافزي تقرسو عامتات جيركم اللوغم ازيق انتقلال لها جيقا امو بزتاق عالمتن ولان اشتتخون عقمكم قرسي قرسو مقروم رام بزحات سبات نقوهو تنسي إلوم متنين كبلو يسمو عيوم استنسولو ساعات إنك يهبو مبال نابسراح مبقاسوم معرخن داي دخيموم مهلاوم إنا قلسو أتحساسبوهم بنقوهو بزيد اللي قالتاو أتحساسبا يمولوو إتي زعاب يهز أقم ناي كمزيوم زعامسولو ناي سنفات أتحساسبا إتي بقالو تاس تملئي يأمروهم ناب أكالاتوم قالتاو من اغتس لزم محلالف معالتاو نتفتات استربشك خون يقبرو كم سبات كج انقنا زقولو بركت زبولو نقرات كهلو قد نقوان تقوني كاب عراتنا اب ان تسألو وانقن بستخ عالمتن بزعباء اتوم زلونا تباقيتاتك نستنتن اقبا سلازي انقيخا تسيغا اب كندي بزتقمن زي تقمن قدهات تعزمزم حدش او امرخا تسفاز سنق او انتاوي ات تحساسبان مسقانان مستمولو نزغل تل ساعتات ادمع زغن انفتات كتعين حقوس كتكوون كخلكايوم بدو الساقي نقوهو مس أبالات سدرابيتكا مس أمدتغا يخون ديكغا قرشو شو مبال كنوتي أبطوم كالوت سفترو تغدي أبطرحكا خطكمو لزق بأكا حيلي يباقن الكا خمزلو ترديكا وترو هدو منفس زع سلو رفدي كهلوكا سعر وعي نقر موساد تنسي إلكا أب كندي وعي مستات وسد نتي ماي كيرغبة نوح زعتات تصنحي أكالاتكا نمتغلال انتو حدا كلتا بي كير ماي مستاي أقداسيون أكالاتكا ماي كي وسدين أستات شوعات تشومون تسعتات ديك إسكا خلغا تصنحي سلزولو كتبارابر إنك اللغا بمت أنو دركات ويدوما دهاي دريشن كمزولو أستوعل نزي دركات زين نمتغلال ماي ده أمبر بون وي شاهي بغد تاكت ستي يبلكان انجيخا ماي مستاي كنوتي زهوبو بركت زبولو تعناو تقمتات اكالاو حيلو هيوو صبو كم سمعكا يقبر وعي نقر نوستولو ساعتات انت تخايلو ديحر مبربارنا ديحر وحود ساعتات انت زي تخايلقن اقدمنا ماي ستينا ديحر فرق ساعت ابيلو كخوون كيلاتات يموخرو بتمسا سالي منقدي مستبرا وركا بغد تا مقبي مالت كورس اختوسد يبلكان مقبي نمبلعون دحر مبرباركا أستاذ فرق ساعات كتسنع قلكا نتصحف صحيفو السادلنا حاونا رأيو كورا تحواتنا يلوم معانتي تمرتنا زي اي انيرا سلتم كتالكم بالبينا نمسكم يغنينا
إنسي يا نعلم إنسي مشاطي دمع قبل إذي تلواتي.